سیٹھ، ما و پورا بیتا۔ تو چکا منی حقوق بدے۔ ابا شر، تئی حقوق ما ترا باندا دے، تو کمو دلا دار۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ راشد چا چی لوٹی؟ چا شو سیٹھ۔ اے پاکو واجہ، من در خدمت ہاں۔ اے کاپشن چیچ کئے گئے؟ اے کاپشن؟ آ واجہ۔ اے واجہ، اے کم قدیمی کاپشن ہے، خب؟ مئے جدیدیں بار باندا پیداگ ایں۔ تو صبر کن، باندا ترا شوقیں کاپشن رسی۔ اے شلوار کونوردی چیچ کئے گئے؟ واجہ، اے شلوار کونوردی، اے تئی سائز نہ ایں، تئی سائز باندا کئے، تو صبر کن، بہترین جنس من ترا دیاں۔ ہاں، باندا۔ باندا۔ اچھا، اے شلوار لی چیچ کئے گئے؟ شلوار لی؟ بابا، اے کوہنیں جنس ایں، جدیدیں جنس باندا کئیت، تو صبر کن، باندا ترا بہترین جنس رسی۔ خیر، شر گڑا من باندا کاں، وش ما شتاں۔ ہاں، برو باندا بیا۔ کتر کلام بگری، مردمی کتگے۔ اڑے دن کار چو کننتے؟ باندا، باندا، باندا دے۔ بیا تو کو کا زیر جان دم بی۔ بیا، بزی۔ او تو پیسر منو بداتے نا۔ ما اول پیسر لوٹے منے نہ دا، مفت مفت دماغ گرم کو۔ سر بداتے پیسر شکل۔ پر کار کا۔ سیٹھ چو پول نہ دا، ہمیں وڑا بہت پول کاش ہے۔ چارے سر میں کچھ مار نہ داتے۔ چارے سیٹھ کار کنا۔